ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. ئالدى بىلەن خەۋەرلىرىمىزنىڭ مۇھىم مەزمۇنلىرىنى تونۇشتۇرىمىز. قاراماي چۆچەك تۆمۈر يولىدا پات يېقىندا قاتناش باشلىنىدىكەن. شەرقىي تۈركىستان بىلەن بولغان سودا ئالاقىسىنى ئۈزگەن غەرب كارخانىلىرى كۆپەيمەكتە. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى گۇۋاھلىق بېرىش پائالىيىتى ئۆتكۈزدى. دونالد ترامپ ياپونىيەدىكى زىيارىتىنى باشلىدى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. ئەركىن ئاسىيا رادىيوسى خەۋىرىدە خىتاي ھۆكۈمىتى 5 مىليارد 200 مىليون يۈەن خەلق پۇلى مەبلەغ سېلىپ ياسىغان قاراماي چۆچەك تۆمۈر يولىدا 30-ماي كۈنىدىن باشلاپ رەسمىي قاتناش باشلىنىدىكەن. مەزكۇر تۆمۈر يولدا قاتناش باشلانسا، شەرقىي تۈركىستاندا تۆمۈر يول بارمىغان ھېچقانداق ۋىلايەت، ناھىيە قالمايدۇ. خىتاي ھۆكۈمەت تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، 271 كىلومېتىر ئۇزۇنلۇقتىكى مەزكۇر تۆمۈر يولنىڭ قارامايدىن چۆچەككىچە بولغان ئارىلىقىغا ئۈچ بېكەت قۇرۇلغان. قاراماي چۆچەك تۆمۈر يول قۇرۇلۇشىدا 2014-يىلى ئىش باشلانغان بولۇپ، ئەسلى 2017-يىل ئىيۇندا پۈتۈن قۇرۇلۇش تاماملىنىشى پىلانلانغان. لېكىن قۇرۇلۇش كېچىككەن. ئۇنىڭدا ئەمدى قاتناش باشلىنىشىنىڭ سەۋەبى مەلۇم ئەمەس ئىكەن. خىتاي تاراتقۇلىرىدا قۇرۇلۇشنىڭ كېچىكىش سەۋەبىگە ھېچقانداق چۈشەنچە بېرىلمىگەن. مەزكۇر تۆمۈر يول قۇرۇلۇشى خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇر، قازاق، قىرغىز قاتارلىق يەرلىك مىللەتلەرنى كەڭ كۆلەملىك تۇتقۇن قىلىپ، ئۇلارنى يىغىۋېلىش لاگېرلىرىغا قامىغان. شۇنىڭدەك پۈتۈن رايوندا دىگىتال نازارەت سىستېمىسى قۇرۇپ، ئۇيغۇرلارنى ئومۇميۈزلۈك تەقىب ئاستىغا ئالغان بىر مەزگىلدە تاماملانغان. خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۆتكەن يىلى يىغىۋېلىش لاگېرلىرىدىكى ئۇيغۇر تۇتقۇنلىرىنى تۆمۈر يول ئارقىلىق گەنسۇ، چىڭخەي، شەنشى، ئىچكى موڭغۇل، خېيلۇڭجياڭ، خېنەن قاتارلىق ئۆلكىلەردىكى تۈرمىلەرگە يۆتكىگەنلىكى دەلىللەنگەن ئىدى. مەلۇم بولۇشىچە، قاراماي چۆچەك تۆمۈر يولى تارباغاتاينىڭ تولى، دۆربىلجىن ناھىيەلىرىدىن ئۆتۈپ، چۆچەككە بارىدىكەن. ئاتالمىش شىنجاڭ گېزىتىنىڭ خەۋىرىدە نەقىل كەلتۈرۈلۈشىچە، تارباغاتاي ۋىلايەتلىك تەرەققىيات ئىسلاھات كومىتېتىنىڭ مۇئاۋىن مۇدىرى مالىن مەزكۇر تۆمۈر يولنىڭ شىنجاڭنىڭ ئىچكى ۋە سىرتىدىكى مېھمانلارنىڭ چۆچەككە كېلىپ زىيارەت، ساياھەت ۋە سودا قىلىشىغا قولايلىق يارىتىپلا قالماي، چۆچەكنىڭ مول كان بايلىقىنى سىرتقا يۆتكەشتىكى ئالتۇن يول ئىكەنلىكىنى تەكىتلىگەن. ئامېرىكا تېلېۋىزىيە قانىلى خىتاي شىركەتلىرىنىڭ ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىش بىلەن ئەيىبلەۋاتقانلىقى، شەرقىي تۈركىستان بىلەن سودا ئالاقىسىنى توختاتقان غەرب شىركەتلىرىنىڭ كۆپىيىۋاتقانلىقىنى بىلدۈردى. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا 3 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر، قازاق ۋە باشقا مۇسۇلمانلارنىڭ مەجبۇرىي لاگېردا تۇتۇلۇپ تۇرۇۋاتقانلىقى، بىر تۈركۈم تۇتقۇنلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىۋاتقانلىقى قەيت قىلىنىۋاتقانلىقىنى، خىتاي ھۆكۈمىتى بۇ ئورۇنلاردا تەن جازاسى، سىياسىي مېڭە يۇيۇش ئېلىپ بېرىۋاتقانلىقىنى رەت قىلىپ، تېررورلۇققا قارشى كەسپىي ماھارەت ئۆگىتىش مەركەزلىرى دەپ تەرىپلىسىمۇ، غەرب كارخانىلىرىنى قايىل قىلالمىغانلىقى ئىلگىرى سۈرۈلگەن. خەۋەردە قەيت قىلىنىشىچە، شەرقىي تۈركىستاندىكى خىتاي شىركەتلىرى بىلەن سودا ئالاقىسىنى ئۈزۈۋاتقان غەرب كارخانىلىرىنىڭ سانىنىڭ كۆپىيىۋاتقانلىقىنى، سپىرىت، ئادىداس قاتارلىق خەلقئارا چوڭ شىركەتلەرنىڭ مەزكۇر رايوندا كارخانا قۇرۇپ، ئۇلارنى مەھسۇلات بىلەن تەمىنلەۋاتقان خىتاي شىركەتلىرى بىلەن ئالاقىسىنى ئۈزگەنلىكى بىلدۈرۈلگەن. شەرقىي تۈركىستاندا تۇتقۇنلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىش ھەققىدىكى خەۋەرلەر ئامېرىكا ھۆكۈمىتى ۋە كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنى جىددىي ھەرىكەتكە كەلتۈرگەن. خىتاي خۇافۇ مودا كىيىملەر شىركىتىنىڭ ئۇيغۇر رايونىدا زاۋۇت قۇرغانلىقى، بۇنىڭ يېقىندا ۋول سترىت ژۇرنىلى گېزىتى تەرىپىدىن ئاشكارىلانغانلىقى، خۇافۇ شىركىتىنىڭ ئامېرىكا تېلېۋىزىيە قانىلىغا بەرگەن باياناتىدا مەجبۇرىي ئەمگەكنى رەت قىلغان بولسىمۇ، ئەمما ئۇنىڭ تور بېتىدىكى بەزى رەسىملىك خەۋەرلەر ئۇنىڭ سۆزلىرىنى ئىنكار قىلغان. نۆۋەتتە كاپ، سپىرت، بادىگەر سپورت قاتارلىق چوڭ خەلقئارا شىركەتلەر ئۆزلىرىنى مەھسۇلات بىلەن تەمىنلەيدىغان خىتاي كارخانىلىرىنىڭ شەرقىي تۈركىستاندا كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىشقا قاتناشقان، قاتناشمىغانلىقىنى تەكشۈرمەكتە ئىكەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ميۇنخېندىكى مەركىزىدە 25-ماي، 26-ماي ئىككى كۈنلۈك گۇۋاھلىق بېرىش پائالىيىتى ئۆتكۈزۈلدى. 25-ماي ميۇنخېننىڭ ئىچىدە ئولتۇرۇۋاتقان ئۇيغۇر مۇھاجىرلىرى گۇۋاھلىق بەرگەن. 26-ماي گېرمانىيەنىڭ ھەر قايسى شەھەرلىرىدىن كەلگەن ئۇيغۇر مۇھاجىرلىرى گۇۋاھلىق بەرگەن. زىيارەت قىلغۇچى مۇخبىر بولسا ئەرەب بىرلەشمە خەلىپىلىكىنىڭ دۇبەي شەھىرىگە جايلاشقان ئەل ئان تېلېۋىزىيە قانىلىنىڭ مۇخبىرى بولۇپ، گۇۋاھلىق بەرگەن كىشىلەر ئۆزىنىڭ جازا لاگېرى ۋە تۈرمىلەردە بىگۇناھ ئازاب چېكىۋاتقان ئۇرۇق-تۇغقانلىرى ئۈچۈن ئەرەب تىلى، ئىنگلىز تىلىدا گۇۋاھلىق بەرگەن. مەزكۇر گۇۋاھلىق پائالىيىتىگە قاتنىشىش ئۈچۈن ئۇزاق يولدىن كەلگەن ئۇيغۇر جامائىتىنى كۆرۈپ قاتتىق تەسىرلەنگەن مۇخبىر، «چارچىدىڭلارمۇ؟» دەپ سورىغىنىدا، ئۆزلىرىنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى ئۈچۈن رازى ئىكەنلىكىنى، بۇنىڭدىن يىراق بولسىمۇ رازىمەنلىك بىلەن بارىدىغانلىقىنى بىلدۈرگەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى دىنىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى تۇرغۇنجان ھاجىم مۇخبىرنىڭ ئۇيغۇر مەسىلىسىنى ئاڭلىتىش ئۈچۈن قىلغان ئەمگەكلىرى ئۈچۈن رەھمىتىنى بىلدۈردى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ياپونىيەنىڭ يېڭى پادىشاھى ناروھىتو ئۈچۈن ئۆتكۈزۈلىدىغان مۇراسىمغا قاتنىشىش ئۈچۈن توكيوغا يېتىپ باردى. شۇنداقلا 4 كۈن داۋاملىشىدىغان توكيو زىيارىتى دائىرىسىدە باش مىنىستىر شىنزو ئابې بىلەن كۆرۈشۈپ، ئامېرىكا-ياپونىيە ئۆزئارا سودا ۋە بىخەتەرلىك مۇناسىۋەتلىرىنى، ئىران ۋە شىمالىي كورېيە مەسىلىلىرىنى مۇزاكىرىلىشىشى مۆلچەرلەنمەكتە. ئاقساراي دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى جون بالتون توكيودا ئاخباراتچىلارغا بەرگەن باياناتىدا شىمالىي كورېيەنىڭ قىسقا مۇساپىلىق باشقۇرۇلىدىغان بومبا سىناقلىرى ئارقىلىق بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خەۋپسىزلىك كېڭىشىنىڭ قارارلىرىنى دەپسەندە قىلغانلىقىنى، ئامېرىكىنىڭ شىمالىي كورېيەنى يادرو قوراللاردىن تازىلاش جەھەتتىكى پوزىتسىيەسىنىڭ قەتئىي ئىكەنلىكىنى، ئامېرىكىنىڭ شىمالىي كورېيە بىلەن مۇزاكىرىلەرنى داۋاملاشتۇرۇشقا تەييار ئىكەنلىكىنى بىلدۈرگەن. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ بىلەن شىمالىي كورېيە پىرېزىدېنتى كىم جوڭ ئۇن ئوتتۇرىسىدا ۋيېتنامنىڭ پايتەختى خانويدا 27-فېۋرالدىن 28-فېۋرالغىچە ئۆتكۈزۈلگەن رەھبەرلەر يىغىنىدا بەزى ئىلگىرىلەشلەر بولغانلىقىنى، بىراق ھېچقانداق كېلىشىم ئىمزالانمىغانلىقىنى بىلدۈردى. شىمالىي كورېيە تاشقى ئىشلار مىنىستىرى رى يوڭ ھو بولسا رەھبەرلەر ئۇچرىشىشىدا ئېمبارگولارنىڭ قىسمەن ئەمەلدىن قالدۇرۇلۇشىنى تەلەپ قىلغانلىقىنى ئېيتقان ئىدى. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.